पे आती है दुआ बन के तमन्ना मेरी लब पे आती है दुआ. بسم الله الرحمٰن الرحيم welcome to government boys high school Kashmore colony number one head master sir Imam Bakhsh Soomro ۽ subject teacher Inayat Ullah Lashari جي طرفان سڀني پيارن شاگردن کي خوش آمديد پيارا ٻارو اڄ اسان ڪلاس ڇهين جو سبجيڪٽ پڙهنداسين مئٿ جنهن جو ٽاپڪ آهي خالي سيٽ جنهن جو ٽاپڪ آهي خالي سيٽ هاڻي پيارا ٻارو خالي سيٽ جي سڀ کان پهريان اسان وصف پڙهنداسين پوء ان جا ڪجهه مثال پڙهنداسين پيارا ٻارو خالي سيٽ جي جيڪا وصف آهي اها ڇا آهي اهڙو سيٽ جنهن جو ڪو به رڪن نه هجي اهڙو سيٽ جنهن جو ڪو به رڪن نه هجي ته ان سيٽ کي خالي سيٽ چئبو آهي اهڙو سيٽ جنهن جو ڪو به رڪن نه هجي ته اهڙي سيٽ کي ڇا چونداسين؟ خالي سيٽ چئبو آهي. پيارا ٻارو ان کان پهريان اسان محدود سيٽ ۽ لامحدود سيٽ پڙهياسين. محدود سيٽ ۾ رڪنن جو تعداد ڪجهه هيو، لامحدود ۾ رڪنن جو تعداد اڻ ڳڻت هيو. هاڻي اسان اهڙو سيٽ پڙهنداسين جنهن ۾ ڪو به رڪن نه هوندو. جڏهن ڪنهن به سيٽ جي ميمبرن جو تعداد ڪو به نه هجي، زيرو هجي، خالي هجي ته اهڙي سيٽ کي اسين ڇا چونداسين؟ خالي سيٽ يا انگريزي ۾ اسين چوندا آهيون نل سيٽ. پيارا ٻارو! خالي سيٽ کي ٻن نشانين، ڪرلي بريڪيٽ، جي وچ ۾ ڪجهه به نه لکنداسين ائين ظاهر ڪبو آهي يا زيرو لکي ڪري اسان زيرو جي مٿان ڪاٽو ڏيندا آهيون يعني اهو زيرو به ناهي سان ظاهر ڪبو آهي. وري دهرائينداسين خالي سيٽ کي اسان ٻن نشانين، وچي ڏنگي جي ٻن نشانين، ۾ لکنداسين پر ان جي اندر خالي رکنداسين يعني وچي ڊگهي جون ٻه نشانيون رکنداسين ان جي اندر ڪو به ميمبر نه رکنداسين جيڪڏهن اسان يا اسان زيرو لکي ڪري ان جي مٿان ائين ڪاٽو هڻون ته ان سان ڇا ڪبو آهي ظاهر ڪبو آهي پيارا ٻارو خالي سيٽ کي Subject Math. پيارا ٻارو خالي سيٽ کي اسان هاڻي ٻن مثالن سان بيان ڪنداسين سڀ کان پهريان بياني صورت پيارا ٻارو! بياني صورت ۾ ڇا آهي؟ پنجن پاسن وارن چورسن جو سيٽ کي اسين ڇا چونداسين؟ خالي سيٽ. ڇو ته ڪو به چورس جيڪو هوندو آهي، اهو هميشه پنجن پاسن وارو ناهي هوندو. ڪيئن پيارا ٻارو؟ هاڻي اسان ڏسو ڪو به چورس آهي، اهو پنج پاسن جو هوندو آهي؟ نه هوندو آهي. تنهن جي ڪري هي جيڪو آهي، چورس هميشه جيڪو هوندو آهي، ڪو به چورس جيڪو هوندو آهي، ڏسون اسان چورس ڪيئن هوندو. هي ته مستطيل ٺاهيوسين. چورس هيئن اهڙو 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 اهڙي شڪل جنهن جا چارئي پاسا ڇا هجن برابر هجن ته ان کي اسين چورس چونداسين. چورس جا هميشه چار پاسا هوندا آهن پر هي چئي ٿو اهڙو چورس ٺاهيو جنهن جا پنج پاسا هجن ته اهو سيٽ جيڪو آهي اهو خالي سيٽ چئبو. ٻئي نمبر تي اي کان پهريان انگريزي اکرن جو سيٽ اي کان پهريان ڪو به انگريزي اکر جو ڪو به سيٽ موجود ناهي تنهن جي ڪري هي به خالي سيٽ آهي. سي سيٽ برابر آهي هڪ کان ننڍن قدرتي عددن جو سيٽ. هاڻي هڪ کان ننڍن قدرتي عدد جا جيڪي قدرتي عدد آهن اهي موجود ئي ناهن. قدرتي عدد هڪ کان شروع ٿئي ٿو ويندي اڻ ڳڻت پر هي چئي ٿو هڪ کان ننڍا. هڪ کان ننڍا ڪي به قدرتي عدد ناهن ته اهڙي سيٽ کي اسين ڇا چونداسين؟ خالي سيٽ. پيارا ٻارو! چوٿين نمبر تي چئن پاسن واري ٽرڪنڊن جو سيٽ. هاڻي چئن پاسن واري ٽرڪنڊن جو جيڪو سيٽ آهي ٽرڪنڊا هميشه ٽي ڪنڊ هوندو آهي چار ڪنڊ ناهي هوندو. جڏهن ڪو ڪا به شڪل چار ڪنڊن جي هجي ته يا اها جيڪا آهي چورس سڏائبي آهي يا مستطيل سڏائبي آهي پر چئي ٿو ٽرڪنڊو اهڙو ٽرڪنڊو ٺاهيو جنهن جا چار پاسا هجن. چار پاسن واري ٽرڪنڊي کي چار پاسن واري شڪل کي اسان ٽرڪنڊو نه چوندا آهيون. چار پاسن واري شڪل کي يا ته مستطيل چوندا آهيون يا چورس چوندا آهيون. تنهن جي ڪري هي ڊي به جيڪو آهي اهو ڇا آهي خالي سيٽ آهي. پيارا ٻارو! ان کان بعد ۾ ٻي مثال وٺنداسين جدولي صورت. هاڻ جدولي صورت ڇا آهي؟ چئي ٿو پي برابر آهي ڪرلي بريڪيٽ ۾ ڪو به ميمبر ناهي. جڏهن ڪنهن به سيٽ جو ڪو به ميمبر موجود نه هجي ته اهڙي سيٽ کي اسين ڇا چونداسين؟ خالي سيٽ. پيارا ٻارو! ان کان بعد ۾ اسان جيڪڏهن ميمبر لکون به ٿا فرض ڪيو ڪيو برابر آهي ڪرلي بريڪيٽ ۾ زيرو ان جو ميمبر آهي پر چئي ٿو زيرو به ان جو ميمبر ناهي زيري کي به ڪاٽو ڏنو ويو آهي. هاڻي جيڪڏهن زيرو کي اسان ڪاٽو ڏيون ۽ اسان چئون ته هن جو به زيرو به اهو ميمبر ناهي ته هي به ڪنهن ڪهڙي سيٽ جي مثال هوندو؟ خالي سيٽ جي. پيارا ٻارو! اڄ اسان پڙهي آيا آهيون ته خالي سيٽ ڇا آهي؟ سڀاڻي اسان پڙهنداسين اڳين ڪلاسن ۾ ته اهڙو سيٽ جنهن جو ڪو به رڪن نه هجي ان کي خالي سيٽ چئبو آهي. اڳتي هلي ڪري اسان اهڙو سيٽ پڙهنداسين جنهن جو هڪڙو رڪن هوندو. اسان جي فيس بڪ پيج کي لائيڪ ڪيو، ڪمينٽس ڪيو ۽ شيئر ضرور ڪيو.